ڈاکٹر جب تک نہ بیتے، اے چوز نیا ہاں۔ ما اگہ زبردستی بکناں، اے پدا ما زندہ باد، مردہ باد، صرف مکران میڈیکل کالج نہ، تک لورالائی، خضدار نتی ہاں۔ کنسلٹنٹ نہ بی، کے ایچ او آگے واسطہ تیاری؟ سر، انو ماشاءاللہ تربت درستیں اسپیشلٹی ہستاں۔ کجام ہستاں؟ ریڈیو بی بی، نیورو سرجری۔ چچو تی آپریشن نیرو بوگائی، ڈیٹا ہے گم گپ جا۔ اکیڈمک شما زبردست ہے۔ کلینیکل سائیڈ ءَ جب تک شما سپورٹ نہ کنے، شما اکریڈٹ نہ بے۔ As per specifications of PC1، ترا اینڈنگ ٹیکنگ اوور بوگائی، بالکل بزوری۔ اگاں اسپیسیفکیشنز مطابق نہ بوگائی، مزوری۔ اے کار پتہ کنگا۔ نہ، چی پراپر یک سائنس ہی است۔ ایکسرسائز کرنا۔ ایکسرسائز تو بکا من سمجھائی نہیں۔ بشر سر۔ ما انجینئر نہیں، ما لے مین تو من ہمارے سب سمجھائی۔ نہ، نہ، بالکل من سمجھائی نہیں۔ ٹھیک ہے۔ کم از کم 2 سال توکا ایشانی یک کانٹریکٹ چی ایکسٹینشن بہ بیت، چہ کہ ایشانی فیکلٹی رجسٹریشن بھی یک بلائیں ایشو گوں پی ایم ڈی سی۔ ایکو سک باز کنگا تے نہ the function بوت کت کن صحیح مانا، نہ کہ دگہ ایکٹیویٹی بوت کت کن۔ ایشر ایٹی ایکو سسٹم بجنے۔ امرو ای تربت، ای تربت و نبی۔ نبی، نبی، نبی۔ پروگریس کنتے۔ پتہ نہیں منسٹر صاحب پرائیورٹی توکا ہیں۔ لاتے سال ساری یہ ایچ اوز بوتگان۔ آنا تو بگوشتے بیا تربت تو بیا سول ہاسپٹل ہاؤس جاب کا۔ اوکشی بھائی، ما وتی پرچہ جو ہستے گولڈن ہما ڈیز آنا ضائع بکن، کوئٹہ من شتر ایکسپوژر رسی۔ ادا تو صرف گائنی فنکشنل ہے، زیادہ زیادہ پیڈز فنکشنل ہے، اودا کہ ہستے ما سرجری تو کبھی سکی، ما اودا نیرو تو کبھی رویں، اودا باقی ہرچی کہ اسینشلز ہستا، ہرچی اسینشل سروسز ہستا۔ نو ڈاکٹر جب تک نہ بیتے، ایچ اوز نیا ہاں۔ ما اگہ زبردستی بکناں، اے پدا ما زندہ باد، مردہ باد، صرف مکران میڈیکل کالج نہ، تک لورالائی، خضدار نتی ہاں۔ جی ہاں، ہمیں مسئلہ ہے سر۔ ٹھیک ہے نا؟ ہاں، مکران کیس ما ہما ٹائم فائٹ کت کنے کہ میں ہاسپٹل کلینیکل سائیڈ لیول ہمیں بی بی کہ ایچ اوز بخوشی راضی ببن کہ یس ما ادا ہاؤس جاب کنا۔ ہم تو آئی ربوک جی ناجائز بوگا، بی ایم سی اسٹوڈنٹ نشتہ ٹرشری کیئر کنگا۔ تو ادا کہ ہستے منا ڈی ایچ کیو لیول، اسپتال لیول من برگائے، ایچ او شپ کنائینگائے۔ تی ہمیں تی اسٹوڈنٹس نہ رواں۔ تو ہر پیم ذہن سازی بکا۔ تو شروع سر clinical side, let's strengthen clinical side. ٹھیک۔ سر، سے چار مردم ہمیدا سر، گوستگیں بیچ سر، ڈاکٹر صاحب، ایگریڈ۔ منا شمے اسپتال سرا، من نوشتن کہ سکیں خراب اسپتال ہے، لیکن میڈیکل کالج لیول اسپتال تنگری تک نہیں۔ جی، بلے ایچ او ہے سر، لیول ہاسپٹل، نہیں، ایچ او ہے سر، تئی گائنی ہے مزید چیک کتن، ویری فرینکلی۔ جی ہاں۔ گائنی ہے، تئی ہفت کہ ہستے ایف سی پی ایس ڈاکٹرز ہم نکر۔ او، جی ہاں سر۔ اسپیشلسٹ من کر 12 نا۔ سرجری زانے چچکو سی سیکشن، سول ہاسپٹل ہے، پوری ماہ 40۔ اے ڈیٹا من کیار پیش داری۔ ہوں ٹرینیز پیدا صاحب ار بوتا۔ انچو ادا ڈاکٹر امام بخش صاحب ہے، مانو، ڈاکٹر چاکر ہے، ڈاکٹر شعیب ہے، اے بلائیں ٹیکنیکل ایشو ہے۔ جب تک شما کمپلیٹ کتا۔ کمپلیٹ کتا۔ میڈیکل کالج نہ چلی۔ سر، جب انو کے ٹاپ سر روگائی ہر جگہ روے مکران میڈیکل کالج تعریف کنگا، یہ ڈسکریڈٹ بھی۔ ہاں سر۔ اور ڈسکریڈٹ یک ریزن ہے، بالکل تئی کلینیکل سائیڈ بھی۔ اور شمار میں ایمانداری کو میں گوشگا، مرچی ما ایز اے اسپیشل سیکرٹری نشتگا، ما باند در کہاں۔ جی۔ ما نہ ہمیشہ واسطہ نشتگا، ما نشتگا شمار انچو مشکلات پیش آ گئی۔ او شما من در کہاں، شمارا مشکل ہے کہ سی پی ایس پی ریکگنائز بکا۔ باز سر مارا مشکلات۔ ٹھیک ہے نا؟ اور یہ بڑا مائل سٹون ہے اگر ما اچیو بکا۔ اچیو کرنے کے واسطہ شما کوپریشن لوٹی۔ ہاں۔ اور شما شما سجے شما نشتگے ماشاءاللہ۔ شما جب تک کوپریٹ نہ کنے، کلینیکل سائیڈ صحیح نہ، اکیڈمک شما زبردست ہے۔ کلینیکل سائیڈ ءَ جب تک شما سپورٹ نہ کنے، شما اکریڈٹ نہ بے۔ ہمیں وڑی سر، بالکل۔ ما سر ما اندی ریکارڈ گوشگا، میٹنگ تو کا گوشگا اکریڈٹ نہ بے شما۔ ما سر اکریڈٹ نہ بے، بلڈنگ ار مزور چون کنے؟ ہفتگی 10 روچا انشاءاللہ ایشاں سر ضرور اسٹریم لائن کارا۔ سر، 10 روچ ڈی سی صاحب نشتا، ما اسپیشلی ریکویسٹ کوتا، منسٹر ہیلتھ ریکویسٹ کوتا، آ شمار سپورٹ کا، ایڈمنسٹریٹو سپورٹ دا۔ ہر جگہ زر ہے، اکوپمنٹ ہے، ریپیئر ہے، رینوویشن ہے ضرورت ہے۔ ڈی سی صاحب کرا فنڈ ہستے، آئی اولی پرائرٹی ہیلتھ را داتا۔ We are very thankful to him for last 2-3 days. آ ہچ ایکٹیویٹی نہ کنگا ہیلتھ علاوہ۔ کم از کم، کم از کم اے گولڈن اپرچونٹی ءَ شما اویل بکنے۔ بالکل سر۔ یک برے شما کہ رجسٹر بوتے، سی پی ایس پی ءَ بوتے، پی ایم ڈی سی ءَ بوتے، پدا آٹو ءِ سر شما چلی، میڈیکل کالج بھی چلی، شما کلینیکل سائیڈ بھی چلی۔ بھی چلی تے، بالکل ہمے وڑیں سر۔ مئے کہ سر کالج ءِ باؤنڈری ہستے، مئے کالج ءِ باؤنڈری تقریباً 200 ایکڑ ءِ سرا پھیلتگ۔ کالج ءِ گوں ہاسپٹل ءِ کہ انوں بنگا ایں اودا۔ چوناہا مئے 300 ایکڑ ءِ سرا ایں، 100 ایکڑ مئے پشتا گراؤنڈ ءَ ہستیں کہ آ تنجری ما فینسنگ نہ کتا و آئی ءَ مارا باؤنڈری وال ءِ توکا ڈیمارکیشن کنائینتہ سر اودا چی۔ As per specifications of PC-1، ترا ہینڈنگ ٹیکنگ اوور بوگائی، بالکل بزوری۔ ہاں۔ اگاں اسپیسیفکیشنز مطابق نہ بوگائی، مزوری۔ نمبر 1۔ نمبر 2، شما پدا وتی ورکنگ ءَ مئے و خاطرہ بکنے کہ شما فزیکل پروگریس چکاسے، فائنینشل چچکے، او ہمے کہ ری اپروپریشن شما کتا، سیونگز آنا پدا ری انویسٹ کتا، آنی 15% چہ جہلا یا برزا۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ ای ورکنگ بکنے۔ 1 ملین توکا تو تقریباً کوئی 20 ملین، تقریباً 30 ملین تو لائبلٹیز روتی۔ فائنینشل پروگریس کم تر، فزیکل زیادہ ہی تھی۔ جی ہو۔ ہاں، فائنینشل پروگریس تھی کم تر ہی۔ ہاں۔ فزیکل پروگریس زیادہ ہی۔ 77 ملین اتکا، ایشی توکا 10، منی اندازے مطابق رفلی میں چارگا ہوں نہیں۔ جی۔ 20 ملین، اپ ٹو 20 ٹو 30 ملین۔ ہاں۔ ہما زر بنتے کہ ڈائریکٹلی ٹھیکیداری با۔ جی ہو۔ ٹھیکیداری با کہ آئی ساری فزیکل پروگریس داتا۔ جی۔ آئی توکا بچی کم از کم تقریباً 50 ملین بچی یا کہ 45 ملین بچی۔ 45 توکا تری ریمیننگ کمپوننٹ پورا کنگی ہم۔ سر، ما ورکنگ کتا، مئے مطابق کمپلیٹ با۔ کمپلیٹ با۔ ٹھیک ہے، مرچی پراپر ورکنگ۔ بس شر پراپر۔ او ای فائنینشل بھی کش، فائنینشل لائبلٹیز آ پے کنگا چی بعد، جی۔ کانٹریکٹر ہے، گورنمنٹ کانٹریکٹر ہے۔ جی۔ چچو کہ شما کرا زر بچی۔ صحیح ہے سر، آپ میں کرا کمو چو زر بچی گا، پتہ میں رینوویشن آ کنگا ہیں اور ما پلانٹس جنگا ہیں، یہ کار پتہ کنگا ہیں۔ نہیں، چی پراپر یک سائنس ہی ہستے۔ ایکسرسائز کرنا سر۔ ایکسرسائز تو بکا من سمجھائے نہیں۔ بس شر سر۔ ما انجینئر نہیں، ما لے میں نہیں، تو من ہمارے سب سمجھائے۔ نہ، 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 بالکل مت سمجھائے سر۔ ٹھیک ہے۔ ہاں۔ 100 سیٹ یک انفراسٹرکچر ہے۔ انفراسٹرکچر توکا الحمدللہ ما شر ہے۔ نمبر 2 اکوپمنٹ ہے۔ اکوپمنٹ توکا تقریباً MRI، CT scan, Keith lab پیداک ہیں، آئی توکا انشاءاللہ ما انرچ بے، ما پیداک ہیں 100 توکا۔ سیکنڈ پش کپتا فیکلٹی۔ فیکلٹی شما ڈیوائڈ ہے دو کیٹیگری توکا، یکے کانٹریکچوئل ہے، یکے ریگولر ہے۔ کانٹریکچوئل ایشو ایش ہیں کہ ایکسٹینشن حوالہ پرنسپل صاحبہ یک بلائیں ایشو کہ فائنانس ڈپارٹمنٹ ءَ چست کتگ ءَ، آئی توکا یک بلائیں لمبا ات، من نزاناں ریزالو سر بوتا نہ بوتا، اے حوالہ ءَ کیبنٹ ءَ ڈیسیژن داتگ ءَ نوں۔ کم از کم 2 سال توکا ایشانی یک کانٹریکٹ ءِ چی ایکسٹینشن بہ بیتیں، چہ کہ ایشانی فیکلٹی رجسٹریشن بھی یک بلائیں پتہ ایشو گوں پی ایم ڈی سی ءَ۔ نہ، فی الحال تو خیر ما ریزالو کتگ مسئلہ۔ یک آئی ءَ اور ہمیں دومی جو تنخواہ ہے۔ ہاسپٹل ءِ بیک بون ایچ او ہیں، ہاؤس آفیسر ہیں اور پی جی۔ پی جی ءَ گیشتر ہاؤس آفیسر ہیں۔ Until and unless house officer hospital ءَ موجود نہ بی، کنسلٹنٹ 24/7 ہاسپٹل نہیں تھے۔ ما کنسلٹنٹ نہ ہوں، ڈاکٹر صاحب، ایگریڈ۔ لیکن ایگریڈ، ما ہمیشہ گوشگا ہوں، انڈا اور آئی مسئلہ ما ہمیشہ گوشت کہ آ گوشاں کہ ایچ اوز بیتی نو کنسلٹنٹ کہاں؟ ایچ اوز کے قائم تھے، وہ کنسلٹنٹ۔ نہ، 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 کنسلٹنٹ بند تھے، مقصد ہمیں مسئلہ ہے نا۔ کنسلٹنٹ نہ بی کہ ایچ او آگے واسطہ تیاری۔ سر، انو ماشاءاللہ تربت ءَ درسیں اسپیشلٹی ہستاں۔ کجام ہستاں؟ ریڈیو بی بی، نیورو سرجری۔ چچو تی آپریشن نیرو بوگائی، ڈیٹا گوں گپ جاں۔ پرچہ نہ بوگائی؟ پرچہ گپا نہ ہوں، چچو بوگائی، گراؤنڈ ریالٹی سے من گپا، منی کرا ڈیٹا ہستے۔ آ تو مطلب کوالٹی لیول ہے، آ چیز بلکہ چیز نہیں، شما نزان چیز ہے۔ تو نزان ہے کو ڈاکٹر صاحب، من زانی نہیں من گوشگا ہوں۔ منی کرا ڈیٹا ہستے نا۔ کمپلیکیٹڈ آپریشن ہے، آئی استاد را بلے کوالٹی لوٹ۔ ڈاکٹر صاحب، من بچا ادا ڈیبیٹ کنگ واسطہ تو نیتکگوں۔ I am talking with data. تئی کرا ڈیٹا ہی ہستی، منی ڈیٹا اگینسٹ ہے تو بیا گپ جن، سائنس سر گپ جن۔ سر، اچھو کائیں کہ فیلنگز منی ایشی کہ ما ایشی را جو ہستے آکسفورڈ یونیورسٹی جوڑ بکنی۔ نہ بی نا۔ فیلنگز سر اگر بوتی وہ شر، اگر خواہش سر بوتی شر۔ وہ نہیں، من data are speaking against you people. یک پر کہ ایچ اوز بیاں نا، کنسلٹنٹ وہ جوت کنا۔ ایسو، من گوشے ایچ او بغیر کنسلٹنٹ کے نہیں۔ منی وتی پوائنٹ آف ویو سے ہمیں فرق پیدا کی نا۔ او انٹی ایکو سسٹم سک ایکو کنگا ایتی۔ آئیے ما کنے۔ یا کہ ہمیں دا چیتی سیونگز بوگا ہاں۔ یا پروپوزل بھی جنے ہماری تو انٹی ایکو ما کنے۔ ٹیچر کا کار ہے، گیشتر مردم۔ گیشتر باں گیسٹ کاہاں، ٹیچر کاہاں۔ شما پی ڈی صاحب گوں بنندے۔ ہمیں کہ 200، ہمیں 35 سیٹ، من خیال 35، 135 سیٹ کم جنگا ہاں۔ جی۔ اولی ایشی کہ پی سی 1 مطابق پورے بکنا۔ ہاؤ ایور 15% گنجائش ہستے برز جال بوگے۔ جی۔ تو آئی ایشی ایکو سک باز کنگا تے نہ the function بوت کت کن صحیح مانا، نہ کہ دگہ ایکٹیویٹی بوت کت کن۔ ایشر اینٹی ایکو سسٹم بجنے۔ یک منی پروپوزل ہے، ٹیکنیکلی شما بچارے پی ڈی صاحب گوما۔ چہ اے ذہن ءَ بی کہ 500 گونڈو دے اسٹرینتھ ہیں اور 100 ٹیچر با۔ 600 حوالے بی بی، شکر 500 ہے گئے، 500 بھی شی پورا نہیں۔ امرو ای تربت، ای تربت و نبی۔ نبی، نبی، نبی۔ پروگریس کنتے ساری شما کرا جو ہستے 50 بیڈڈ ہاسپٹل بوتا، مرچی 200 بنگائی، میڈیکل کالج بنتا تئی۔ تو کم از کم ویژنری بہ بے۔ صحیح۔ شما ایشر مکش، یہ کیا کش؟ اے سر، میں پروجیکٹ ڈائریکٹر میٹنگ کتگا، کئی گوا میٹنگ کتا؟ ٹیکنیکل چیز ہے۔ جو استے کوئٹہ میرے وائس پی سی 1 کے میں جمع کتگا۔ یا ما دوبارہ ایشر ریکویسٹ دوبارہ کنے۔ کنے سر، دوبارہ یا ایشیا اسٹیئرنگ کمیٹی میٹنگ کا۔ کمیٹی سر۔ نا، اچ ما ایک چون ختم کتا، ما حیران۔ پتہ نہیں منسٹر صاحب پرائیورٹی توکا ہیں۔ نا، ایچ ویک سر تو انو ڈبلیو ایچ او باقاعدہ طور پہ ڈائریکشنز ہیں۔ ایچ ویک سسٹم تے پورے گواتے ہرچی کہ ہاسپٹل ہے کہ ایئرنگ سسٹم ہے، چاہے فریش ایئر بیتی شر یا کہ ڈرٹی ایئرز بھی، یہ پورے سسٹم ہی مانے۔ صحیح، صحیح۔ شما کشتا؟ 34 کروڑ مردم ہمیں آئی پی سی چے مرے گئے کہ ڈن چ بیمار، میں اسپتال کائیں، اسپتال انفیکشن لگی۔ یہ دو کلینکل ہے نا؟ یہ درو وارڈ۔ وارڈز، ہاں۔ ایڈ بھی نہیں۔ ٹھیک ہے۔ اور پدا آ سائیڈ جو ہستے ہیں تے او ٹی وغیرہ چیز با۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ آکسیجن پلانٹ اچے انیشل اسٹیج ہے جی۔ ہاں، بالکل سر۔ آئی انسٹال کنے۔ ہاں۔ نہیں سر، تو آکسیجن ہے، پائپ وغیرہ دوستاں ما دیوال تو کا انسٹال کرنے گئے۔ یا الگ ڈرائنگ ہستے مارا آیا کرنے گئے۔ فائر فائٹنگ ہے سچ میں پائپ وغیرہ کرنے گئے۔ اکوپمنٹ وہ